درود و سلام نگل راج وش و سلامت باتیں بندہ چواجہ خدای نامہ کیا یک مزنے مہربان و رحم کنو کی مروچی استیں ما یک ہنچی توپکی اسرا گپ جنگ لوٹاں کہ آئی اسرا منی خیالات چو شریں وڑیا میں چاگر دیتا تھا بعضی مخلوق کی سرپد بھی نہیں اور اسی طرح چو گپ جنگ بھی نہ بوتا اور ماں ہمیں چیزیں جیڑتا کہ یہ وڑین چیزیں کہ بابتا مردم را کم و بیش علم کے استیں مردم ہوتی استیں مخلوق کے دیما بیاری تش کہ مخلوق شاں بپہمیت بسمجی تو چائشیا ہوتی استیں ہما جیڑا استا آئیں گی شوگی وار پکا مروچی گے میں سرحال استیں ڈپریشن ہے مرچی ما ڈپریشن اس رگب جنا اور آئی استیں ہما کازز کے استاں وجوہات سبب استاں آئینی سرحال اس رگب جنا اور آئی ہما سائن اینڈ سمپٹمز کے استاں یعنی نشانی یہ نشانی چیاں نشانی اس رگب جنا اور آئی ٹریٹمنٹ اس رگب جنا کہ ڈپریشن علاج چیں ڈپریشن کستیں تو بلوچی اشرا گمجتی گشت کنے یا کہ دل تپرکہی گشت کنے گمجتی یا کنچیں ذہنی نادرواہی کہ ای مردم جیڑگے مارشت اور روشت اور مردم استیں کنٹ بزان کے استیں جانے سرا یا بلائیں خرابیں سانے دور دنتے یہ مردم را ہنچو مطلب ایک چیزہ نہیں لیتے مردم سکا بازی شیطہ تکان سر بیتے مردم استیں نندگ چو نندگے وڑانا با وسپگ چو وسپگے وڑانا بھی گردگ چو گردگے وڑانا بھی مردم اچھی مایوسی آماچ بیتے مردم چی استیں یہ زندگان کے استیں بیکار ہیں مردم اترا وط ملامت کنگا شروع کا مردم سکباز شرمندگ اور ملامت بیتے اور مستریں بیماری یہ خرابی یہ کہ یہ مردم استے میں چاگر دیتا یہ جیب نادرواہی را کسے یک نادرواہی نہ پہمیت نہ سمجھی چوش کے سر دردیں جان دردیں یا کہ مردم معدہ خرابی اور مردم استیں چمے ہم بیماری استان دیکھے بعضی بیماری استان تپیں کل لگیں ملیریا ہیں ٹائیفائڈ ہیں بعضیں آدھی بیماری استان نادرواہی استان یہ انچی بیماری اور یہ استیں ہمارے ٹیم با علاج مشکلیں کہ مردم اشرا یک نادرواہی نپہمیت یا کیسے نادرواہی نلی کی تھے کچھ ٹیم با مردمہ اشرا یک نادرواہی لیکت بڑا ہی آسانی اسرا علاج بھی پریشان کونے گپے نہیں اور اسی استیں بابتا امریکن سائیکولوجیکل ایسوسییشن گوشی کہ ڈپریشن is a mental state in which ranging from unhappiness and discontent to an extreme feeling of sadness and anhedonia, despondency that interfere with daily life. اسی یہ واسطے کے مقصد ہے امریکن سائیکولوجیکل ایسوسییشن ہے کہ ڈپریشن یا کہ غمجتی یا خرابی ذہنی جاوری کہ اسی تہا مرد میں تہا وسواس تکانسری نوشی مایوسی مارش ودیوی اور اسی درگتا استے میان استمانی جاندراہی گل یعنی WHO اے گوشے کے مطابق غمجتی یا کہ ڈپریشن میان استمانی سطح تقریباً استیں 280 ملین بنی آدم یہ بیماری عام آچیں یہ ایک انچی نادرواہی کہ مردم اترا وط ملامت کم مردم ہوتی نادرواہی ناپہمید ہمش کا گھڑ سرا یہ نادرواہی مردم آرا انچو انتہا یا مردم روتے ہیں کہ مردم خوشی بس یہ زندگی حلا سے مردم وط خوشی نے مگرو مردم ہمیں جیڑیت کہ مردم وط خوشی پہ کہاں یا بعضی مخلوق استاں کساں کساں نے گپانی سرا جیڑانی سرا گساں یا لے دیں رواں اور پدا حال کہتے ہیں کہ پلانی اترا یک سادیا گون ٹنگتا وط خوشی کرتا
اگاں اسی پشترا پچارے گوڑا مسترین سبب استے ڈپریشن ہیں. ڈپریشن استے ایک انچی بیماری ہے کہ مردم شرح بیماری ہے کہ نپاہم بھی گوڑا لازمان استے مردم بالآخر استے وقت خوشی نمگارو مردم مایوس بھی مردم وطرا زندگی ہوتی ہے وقت حلاس کا نوما کھایاں گمجتیے اما چیدگو نشانیاں نسرا یا کہ تو گشتکنے سائن اینڈ سمپٹمز نسرا اشان استے ما باوست کنان تھا کہ شما سرپد ببیں کہ استے اشان نشانی چیں اگر کسیرا گمجتی بھی بیتے کسیرا ڈپریشن بھی بیتے گوڑا آچون زان کے من گمجتی آما چون یا کہ من ڈپریشن آما چون اسی تقریباً قصاص 12 نشانیاں یہ 12 نشانیاں انتہا استیں گیشیں استے نشانی کسے تھا بو گڑا لازمن استیں یک اچھے ذہن زانتے یا کہ سائیکٹرسٹ یا کہ سائیکوتراپسٹ ربرو تاکہ آئیے استیں ہما نادرہ ہی استیں دارو درمان کنک بھی یا کہ علاج کنک بھی تھے نو اشیں کہ آئیے اولی کستیں نشانی ایشیں سمپٹمز ایشیں کہ مردم استیں اما فالس بلیف کن فالس بلیف استیں اشرا بلوچیا تو بدگمانی گشت کنے یا کہ وسواس گشت کنے یا کہ حرابین سوچ و خیال گشت کنے مردم تا وڈ وڈیں حرابین سوچ و خیال ودی بنتے مردم ذہن تھا اور پدا ڈیلیوژن یک انچے ذہنی نادراہی ہے کہ مردم استیں مردم استیں تا انچے خیالات خرابیں وسواس سوچ بدگمانی کایاں تو ایشانی استیں اما دے ما تو ہمیں مردم دے ما ہر چھوڑیں اگاں تو راستی یا کہ ریئلٹی ابیارے پیش بدارے کہ با اے وڑنے اے کار اے وڑے گوڑا آستیں یہ چیزا استیں بیسا نہ کنتے یقین نہ کنتے آوشی بس ما ہمیں وڑا نو پدا ڈیلیوژن بازی تہرستا بلے چو ہر ایک کے جتا جتا تہرا ما درشان پہ کنا گوڑا باز واد لگی گوڑا معاشرہ مکس اپا ہمیں سب چو اواریا گپ جنن تاکہ شما سرپد بیم بسمجھے ای استیں وحدیتا مردم میرا کسیرا ڈیلیوژن بھی بیتے گوڑا آستیں بعضی مخلوق استیں آوتی تھا وطی تا شک کے بیماری پیدا بھی شک کنتے زیادہ مخلوق مردم ہما نادرہ کہ ہما مطلب ڈپریشن آما چھیں اور ڈیلیوژن آما چھیں گوڑا آئیتا شک کے بیماری پیدا بھی بدگمانی پہ بیماری پیدا دے اور آستیں ہمیں جیریت کے چاگر دیتا لس مخلوق استیں آئیے بگیریا سرشونی ٹائیں نگایاں آئیے را نقص و تاوان دے گے پوششا کا نگایاں آئیے علاقہ کار کا نگایاں اور خام کا چاہے مردم آئیے استیں بابتا مجیڑم بھی ہم بلے ہمیں کستیں ڈیلیوژن آماچی مردم ہمیں جیریت کے مردم مخلوق منا نقص دے گلوٹ گائیں یا پہلا مردم منا نقص دے گلوٹ گائیں یا پہلا مردم منا نقص و تاوان دے گلوٹ گائیں حتیٰ کہ یہ ایک انچی نادروائی ہے کہ مردم ہوتی نزدیکی مردمانی سرا بھی شک کنتے ہیں بدگمانی بھی تے یہ تنچی خیالات پیدا پاؤں ہوتی لوگ ہیں مردم ہوتی نزدیکی سیاد وارسانی سرا شک کنن کہ یہ اس سے منی لوگ ہیں مردم ہست ہم منی سرا کستو کینک دار گایاں منی سرا پروپگنڈا کا نگائیں یا منا نقص و تاوان دے گلوٹ گائیں بعضیں استیں ڈیلیوژن آما چھیں بعضیں انچی مردم استاں کہ چاگر دیتا اگاں سے 4 مردم جاگے رشتہ وتی گپے آیاں یا کستیں بالکل آئیے بابتا گپا بھی نہیں آگاں ہمیں ڈیلیوژن آما چھے مردم کیا مردم گندی ہمیں ماری کہ یہ مردم کے دنشتگاں یہ منی خلافہ استیں سرشونی ٹین گایاں منا نقص دے گے بابتا جیڑ گایاں منا استیں نقص دیاں منا تاوان دیاں یا منا استیں الزام جن گایاں یا منی بابتا گپ جن گایاں مطلب ہمیں وڑیں سوچ خیالات آیاں نبیتے ہیں آپ پریشان بوان بنتے ہیں اور بعضیں ڈیلیوژن آما چھیں مردم بعضیں انچی ہستاں ہمیں جیڑن کہ منی جسم منی جان یا کہ منی دماغ تھا جنہ قبضہ کرتا یا شیطانہ قبضہ کرتا ما وتی کنٹرولا یا وتی انانا نیا بالکل مناستیں دیگے مردمے یا کہ دیگے جننے یا کہ دیگے شیطانی وسواسن چی ای ذہنے تا قائم تھے
اور ڈیلیوژن آماچیں بازیں زالبول کے استاں آوتی استیں لوگ واجہ اسرا ہم شکنا یہ چیز شکنا کہ منی لوگ واجہ یک دگا زالبول یا گوں گپ جنگاں یا کہ دگا جنک کیا گوں تعلق داری کنگاں یا دگا جنک کیا گوں حال وال کنگاں آرا وتی استیں لوگ واجہ اسرا شک بیتے حالانکہ یہ لوگ واجہ حقیقت یہ اور مبی ہم بلے ایتے شک کے آستے نادرائی پیدا بیتے اور بعضیں ڈیلیوژن آماچیں بعضیں مرد آمد بھی استاں کہ آوتی لوگ بانو خانی سرا ہم شک کنا کہ منی لوگ بانو استیں پلام مردما کو رابطہ دار گائیں یا پلام سائے کو رابطہ دار گائیں ہمیں صاحبہ ایسا شکاں وسواس بیتے کہ منی استیں لوگ بانو دیگے کسیا کو گپ جنگائیں یا کستیں دیگے کسیا کو تعلق داری کنگائیں اچھا ڈیلیوژن آماچیں بعضیں بنی آدم استاں کہ آستیں مزن گندی آماچاں مزن گندی امیشن کہ اوترا مزن لے آوشن کہ ہمیں پاہماں کہ استیں آئینہ یک گے بھی کمک مددتے گوں یا کہ آئی زمین تا تگاں آچا آدھی مخلوقہ بالکل برز و بالا طرح تو گشت کنے کہ نرگسیت شکار بنتے یہ ہم یک ذہنی نادرائی کیا گوشن کہ مارا چاگردے چا دی مخلوقہ برتری حاصلیں ما چا دی مخلوقہ چے گہتراں ذہنی حوالہ جسمانی حوالہ مالی حوالہ ہر حوالہ گہتراں اور میں استیں مارا گے بھی یک کمک کو مدد ہے وہ اور بعضیں انچیں ہم بنی آدم استاں کہ ڈیلیوژن آماچاں یا کہ استیں بدگمانی آماچاں استیں مایوسی آماچاں حصہ سے کم تری آماچاں آوشن کستیں ما خوارا ما بزگا مارا اچینے اور آوتی دلے تہا استیں بلے ایتا آراستیں مال و دلوت سقباز بھی بلے ایتا ایک مایوسی پیدا بھی تھے اوشی من اچینے من بیکاراں زندگی پما مطلب تنگ کے من آسراتی نے یہ حالت تہا چھے ماں بے مرتے نہ شتریں اور بعضیں مردم کستیں ودیتا ڈیلیوژن آماچاں گوڑا آوترا بیمار ہم لے کاں بعضیں مردم جان سلامت حالان کہ بلے بار بار گوشاں منی استیں میدہ خراب ہیں منی استیں لاپے روت خراب ہیں یا کہ منی استیں جگر سک خراب ہیں جگر سڑتا مطلب ہنچیں خیالات آئینی ذہنیت آیان کنا اور آستیں ہمیں سبا آئینی ہمیں خیالات آئینی جسم تا یک مزنی یکسانی دور دین تھے اچھا نوش کہ غم جتیے یا ڈپریشن ہے دوہمی استیں نشانی چیں دوہمی نشانی یا علامات یا سمٹمز یہ ہیں کہ تی استیں تو پور کنسنٹریشن ہے آماچ بے پور کنسنٹریشن مطلب ہے کہ تی توجہ تو یک چیزی سرا شریں وڑیا دلگوشی داد کٹ نہ کنے تو اگاں ساہتے نندے تو اسے کہ ماں کتابی وانی یا کسیں چار لفظ وانی کم وانے تی سر درد کنگا شروع کاں تو دم برے ترا واب گیتے مردم گڈگا لگ گیتے مردم ایسے کچھ تو مسک دردہ لگا اور مردم توجہ مطلب شریں حاصیں ہو رہا مردم توجہ داد کچھ نہ کھاں کم میں وانی مردم پدا یلائی کاں دیگے کاری لگی مطلب ہچ کارا سرجمی آثر نہ کاں اور کھسانے کاری تو بندات کنے تی ذہن دم بارت دمانا تو کارا یلا کنے ترا واب گیت تو چیزانی بابتا شریعہ بالکل جیرت نکنے تی جیڑگی بودشت کے استیں حلاس بیتے تو کم و جیڑے بستی سر درد کنگا شروع کن تو خاص چیزاں شریں ہو رہا گیش و گیوار کٹ نکنے اور سیمی کستیں اگی نشانی ارا گوشاں اینیڈونیا یا کستیں انگلش لفظ ہے اینیڈونیا استیں مطلب اشیں کستیں دلے گیمرگ تو گشت کنے ہما کار یا ہما چیز کے تو پیسرا اکارانا کتا تراستیں وشیت تا تو وشی مارش تیتا ودی بوتا تو دلچسپی زرتا بلے نو ہر وڑیں کاری بھی بیتے تی دل استیں کارانا لوٹی چاہے وشیں کاری بھی بیتے گرد کو گوازی بھی بیتے سیل و سوادی بھی بیتے یا کیسے سور و آرو سے بھی بیتے چونے ہم وشیں جاگی بھی بیتے تو وہ دروے تی دلا بوات نہ جان تی دل گی مرتا ہما مطلب استیں تو پیسرا شتگے یک جا گیا
کرکٹی بوتا فٹبالی بوتا یا کہ دیگر لیب بازی بوتا یا کہ سور وارو سن سرا تو چتگے دوہلو چھاپی بوتا تراستیں پیسرا یہ چیزیں تا دلچسپی بوتا تی دلار وشی رستا شاد کامی رستا بلے نون تو دیتا اجاگا روے گڑان تی دلگی مرتا تی دل وشی درسین چیز بیکارا حالانکہ چنچو ہم وشی جاگے بھی تو استیں مطلب وشیا استیں مارت کرتنا کنے تی دلائے تھا دنیا تے ہچی وشنے ہچ وڑیں پلیجرز استیں یا وشی تی دلے تھا پیدا نبی تی دل ہنچو گی مری تے مطلب یہ کہ یہ گوشے کے مقصد ہے کہ وشیانی مارش بالکل حالاس بنتے تھی تھا ہنچو تو مایوسی آماچ بے اور چارمی استیں اسی علامت یہ ہے کہ مردم گلٹی فیل کا گلٹی مطلب اسے کہ شرمندگی ملامتی مردم ایتا خود وقت پوت خود بخود یا کستے یا کنچی ملامتی مارشتے پیدا بیتے مردم شرمندگ بھی مخلوق کے دیما حالانکہ حقیقت تو بیچارے تو دیکھ چوشیں کارے خراب نہ کرتا تو دومی مردمہ چے کمتر بھی نہ کہ شکل و صورتہ کمتر ہے یا کہ نہ تو استیں مال و دولت کم ترے بلے خام کا وحدی تھا تو مخلوق یا چاگردے مخلوق دیما روے تی اندرے تھا یک ملامتی یا کسی شرمندگی بے دبی تو مرد مانگے تھے ملامت بے اور یہ استیں آسکر ہمارٹیم بابیتے ہیں کہ تو ماضی بابت تجیرے تو وستے بابت تجیرے وستے انچیں کارے انسان استیں دستہ ردیوی وستے وحدہ یک اگر ردی تھی دستہ بوتا اگر چاہے کری ردی بھی مبیتے بلے تو ہما ردی زورے ہوتی ذہن تا جیڑے و اترا وقت ملامت کنے مردم اندیما تو روے پتی خلا مخلوق ہما منی وستے کارانی سرا استیں جیڑ گائیں یا کہ وستے وستا ایوڑے مردمی بوتا ہما وستے ہما معاملہ تا یا وستے استیں ہوتی ہما کاران زورے و پدا موجودہ یا کہ ہستیں وحدہ تو اترا استیں ملامت کنے یہ استیں ہم تو مطلب تی پشو مانی تی تابیتے کہ ماں پرچا وستے یہ کارا یہ اور مکرتے مرچی ما ملامت بود مردم اندی ما ملامت نہیں تا خام خواہ بس اگان بعضی حد تک کہ انچی مردم استن کہ آدم جیتی آما چا یا کستے آما انتا گلٹی ودیبو ہوگئیں چاہے مطلب وستے تھا خرابی کاری بھی مکنا خام خواہ بس مخلوق کے دے ماستے ملامت گمجتیے پنچمی کستیں چیدگ یا کہ نشانی یا کہ علامت سینس آف ہیلپلیسنس گشت کنے یا کہ ایگزسٹینشل کرائسس گشت کنے یہ تا مردم استیں سکا باز نا امید بھی مایوس بھی ہمیں جیڑی کہ منا مدد کنوک نیستے اکثر میں چاگردے تھا بعضیں مردم کے ذہنی نادرہ باں یا کہ گمجتی آماچ باں گنا آئینہ چاگردے مخلوق کمک نہ کان یہ ایک حقیقت ہے ایک راستی ہمیں مخلوق اما مردم را کمک کان کہ ساریہ چے جان دراہ سلامتی مردمی آستیں صحت مند مردمی اور گمجتی آماچی مخلوق را چون اگر راستی پچارے ہم کسے میں چاگر استیارا بالکل نظر انداز کنتے دلگوشی را ندنتے نو اے وڑا استیں ای ذہنتا و یک استیں یک جستی ودی بیتے کہ منی استیں من بیکارا منی زندگی استیں زندگ بوئے تا ہیچ فائدہ نہیں منا کسے وطی نہ کان منا کسے کمک نہ کان مطلب اترا سکا مایوسیں اور سکا استیں بزگیں مردمی اترا لیکی اکشی چاگر دیتا ہم منا کسے استیں اور ایتا ذہنتا ہمیں سوال بنتے کہ من پرچہ پیدا کودو یا کستے من پرچہ استیں یہ زمین سرا یا یہ چاگر دے سرا پرچہ پیدا کودو کستے منا یک کمک کنوکی نہیں استیں اور ہمیں علامت تھا منا قاضی شعر یاد دوبند یاد کے کہ ستقگیں شاعر گڈی بنی آدم تو کجا ہوستا زندگی بارے چا گمجتیے ششمی چیدگ یا ششمی نشانی شن کہ لاز آف انرجی یا کہ منٹل فٹیک تو گشت کنے یعنی مردمے جانے واک بالکل حالاس بیتے مردم سکا بے واک بیتے مردم دم برگے واڑا بھی مدام ہر ٹیم با مردم استیں چوابا پاد کہتے ہیں یا کہتے ہیں آرام کا آرام کھنگا چھ پاد کے اسے چھے باوجود ہم مردم استیں انچو تو گشت کنے کہ مردم اسرا یک بلائیں وزن یہ رہے
مردم پشت مسک دردہ لگا اور مردم سر دردہ لگی مردم کار پرت نکاں مردم اگاں کارے بندت کاں مردم ڈائریکٹ مردم گاسک گیتے مردم واب گیتے مردم دماغ دم پارتے چیزاں شریں وڑیا سرجم کرت نکاں کاراں ہوتی آسر کرت نکاں اور مردم شرری اسرا چیزاں جیڑے ہم کرت نکاں اور نو گمجتی ہے کستیں نہمی ہفتمی نشانی یہ چھیں کہ مردم استیں وابے اما طرز و طریقہ استا آمٹ بنتے اور ورگے طرز و طریقہ مطلب ایٹنگ ہیبٹس بھی تھے یا کہ سلیپنگ پیٹرنز وشنا ایش شنی تھا استیں مٹیو بدلی کے تھے اگاں مردم کستیں واب چوئی ورا وابے تھا مٹیو بدلی کہتے ہیں کہ اگاں مردم یک اما ہوتی جو نارمل گشاں میڈیکل سائنس کی تقریباً 6 سے 8 گھنٹہ مردم بس پیتے 8 گھنٹے چے برز وقت ہم ایب نارمل ہیں نارمل نہیں اور استیں 6 گھنٹے چے کم وقت ہم مردم استیں واب پورا نبی تھے نو کہ مردم وادی تک کہ گم جتی آماج کی بیتے گڑا مردم یا کہ انسومنیا مردم رہ بھی یا کہ ہائپر سومنیا بیتے انسومنیا یہ کہ مردم وقتا انگولیٹی آنگولیٹی خیال مختلف خیالات ذہن آئے گئے واب نہ کپی چاہے چنچو ہم جو کم پا وابے وستا بلے واب نہ کپیتے اگاں واب کپیتے کم واب کپیتے ساتھ یا بعد پدا پاد کہتے ہیں یہ واب سرجم نہ بیتے اور یا کہتے ہیں ہائپر سومنیا استعمال چیتے ہیں ہائپر سومنیا ہمارا گوشن کہ مردم چاک ہما کساسا گیش واب کپیتے مطلب 8 گھنٹے اچنا 9 گھنٹہ 10 گھنٹہ گیش بھی واب کپی تو بسر مخلوق پاد کے تیاز دا بجا واب ہے اور اسی چی باوجود وابا پاد کے ہم آرا انچو آماری تے انچو محسوس کرتے ہیں کہ انچو تو گوشے کہ آنا وقتا ایسر انچو گران بیتے ہیں درد کنتے ہیں ہمیں مارید کے ماں اکا وابا چے باوجود ہم اکا مارید کے من نہ وقتا گا اور گم جتی ہے اشتمی استیں علامات ایریٹیبلیٹی استیں تو گوشت کنے بلوچیا کہ مردم استیں واس بھی مردم استیں جوس کا جن اوک بیتے ہیں بلوچی وشن لفظ استیں جوس کا وشن جوس کا جنتے ہیں یا کہ مردم زہر گیتے ہیں کسان گپانی سرا کہتے ہیں زہر گیتے ہیں مخلوق سرا غصہ کا اور کسان گپانی سرا میڈیتے اور یہ ہم یک کستے ہیں گم جتی ہے یک علامت ہے اور گم جتی ہے نہمی استے ہیں علامت یا کہتے ہیں یہ چیدک یا نشانی موڈ سوئنگ ہے مطلب اچانک کہتی تب مٹ بھی تھے تو وشیتا ہے یا کہ سورے آروسی ہے یا کہتے ہیں شرن سیل و سوادہ گردگ جاگیر ہو گئے مطلب بالکل تو وش شاد کا من جاگیا ہے اچانک کا اناگتا تی ذہنتا خیالین چکے تھے تو پریشان بے تکان سر بے تی وشی دمانا تکان سوریتا مٹ بھی تھے اور یہ ہم یک استے ہیں گم جتی ہے یک علامت ہے اور دہمی علامت یا کہ دہمی یہ نشانی چیدگیشن کے مردم ہیڈ ایک بیتے ہیں اسٹومک ایک بیتے ہیں یا کہ بیک ایک بیتے ہیں یہ مقصد ہے کہ مردم میدہ خرابی اور مردم سر مدام درد کا مردم پشت و مسک درد کنا یہ ہم ماخیر اسی اسرا کم دن ترا یک ٹاپکی اسرا دیگے لیکچری جوڑ کری میدے اسکر میدے اور دماغے کنیکشن چیئے کہ بعضی میں مخلوق استان کہ ادا چے وشنے مطلب ذہنی نادرہ ہیں بلے یہ میدہ خراب ہیں گنا آرو ایک گیسٹرولوجسٹ کر رہا اچھی بنی استے میدہ علاج پکا میدہ دارو درمان ہوا پدا ہم استے ہیں یہ میدہ شرنبی تے مستریں یہ ہما کے روٹ کازز کے استے ہیں ہما سبب استے ہیں مرد میں ذہنی نادرہ یہ اولیہ مردم ہوتی ہما گمجتی علاجہ پکا پدا میدہ علاجہ پکا اسی اسرا ما یک الگی یک سر حالی اسرا مطلب غبجنی سی اسرا اور یازدمی یہ مطلب نشانی یا کہ سمٹم دیشیں کہ مطلب دماغے سر اچھی اثرت کے دماغے یا کہ ذہن سر اچھی انسان کے تھے اسی کہ مردم ہما نارمل ہیں یا کہ ہما سائز استان دماغے ڈپریشن آماچے یا گمجتی آماچے مردمانی استیں لہتے ہیں دماغے تہرستان مغزانی تہرستان کسان بنتے ہیں آئینی سائز کسان بیتے چوش کے پری پرنٹل کارٹیکس ہیں امیگڈالا ہیں یا کہ
हिप्पोकैम्पस हिप्पोकैम्पस से कार्यशन के मर्दम मेमोराइज का चीज़ां याददाश्त का लर्निंग का चीज़ां याद का इसी कार हमेशा और एमेगडाला मर्दों में जज्बात कंट्रोल का मर्दों में तुरसे सरा का कंट्रोल का वादिता मर्दों गमजती आमाच भी एक ओवर एक्टिव भी थे मर्दम डिस्टर्ब भी थे मर्दों में तबोशना भी थे और प्री फ्रंटल कॉर्टेक्स कहते हैं ये मर्दम इसी जरिया शोरबंदी का फैसला जूरी और मर्दम अगवादिता गमजती है मर्द आम अच्छे बनी आदम अक्सर डिसीजन जरूर कुर्तना का नाम फैसला जरूर कुर्तना का नाम पर्चे के आई हमें कहते हैं प्री फ्रंटल कॉर्टेक्स कहते हैं आई सरा सान हफ्ता गमजती है वादिता गमजती है सान के प्री फ्रंटल कॉर्टेक्स से या कि मग से या दमागे में प्री फ्रंटल कॉर्टेक्स से सरा कपन थे मर्दम डिसीजन जरूर कुर्तना कन थे जागे रोते हैं फैसले जरूरी या कार्य करने की संगत चार संगत तो रवे वोट लिया संगत उसी किस्ते मर्ची वर्ग ची लुटाना तो जरूरत ना कने फैसला मतलब तो कंफ्यूजन है कर तो नजर में ची बुशी ये हस्ते इसी साना वादिता के दमागे तहा मतलब से किस्में न्यूरोट्रांसमीटर तो हार्मोन आयना गुश्त कने कि आइन एक मजनी किरदारी हस्ते आमा मर्द में तबे वश करने के खातरा या कि तबा मर्द में तबे दारे के खातरा वादिता ईशनिता कमी बीसी बीते हम मर्दम गमजती है आमाच बीते ईशन के सेरोटोनिन न्यूरोट्रांसमीटर दोमी डोपामिन और सेमी किस्ते नॉर एपिनेफ्रिन और देखिए हम बाजें इंडोर्फिन हार्मोन अस्तान देखिए बाजें हम हार्मोन अस्तान वादिता के गमजती सान के दमागे सरा मर्द मेगा कपनते गुना मर्द में दमागे साइज के कसान बीते गुना एक केस्ते हम ईसाई न्यूरोट्रांसमीटर केस्ता शनि कार्यशन के यक न्यूरॉन्स या चिदोमी न्यूरॉन्स ये इससे मैसेज कन्वे करना केमिकल मैसेंजर इशन वशना ये इससे मैसेज कन्वे करना और मर्दमा अमिशिया मर्द में मूड मेंटेन भी थे वादिता के गमजती आमाच भी गुना ये न्यूरोट्रांसमीटर कम बनते कम के बनते हैं गुना मर्दम डिसमूड भी मर्दम गमजती आमाच भी थे और गमजती इसते द्वाजदुमी अस्ते अलामत या सिम्टम्स अस्ते सुइसाइडल आइडिएशन आखिरी चीज से अलामत हमेशा और ये इसते हम अलामतें कि मर्दम था वत खुशी ख्याल और सोच पैदा भी थे मर्दम वत खुशी ने मगर होते हैं मर्दम बस मतलब ये दुरुस्ते स्टेज आंचे वजीत हैं कि मांसारिया में गपरजत के मैं चागर देता कि बाजी मर्दमी नादरा दी गुणा आरा अजीज दोस्त सियाद वार सैला का नाम गनो के या किसने ये खराब है मर्द में हालांकि दिलासा दग लूटी या कुमक्कन लूटी या हमदर्दी लूटी भले वादिता वती मखलूका चे मर्दम वती चागर दे मर्दमा चे बिल्कुल मायूस भी मर्दम हस्ते आ रहा नजरअंदाज करना वो या दिलगोशी न दिया गुड़ा ये थोट लें मतलब स्टेज चे वजीते गम जतीएगा बिल आखिर आस्ते वत खुशी ने मगर होते हैं उसी मैं बेकार हूँ जिंदमाने था मनी जिंदगी रिच पायदने और मास्ते उतरा होती जिंदगी हलास पिकनी और बाज़ी मर्दम अस्ता गिसानी था डांट तक बनते हैं आरा गिसानी था मर्दम डांट आबर दया बार बार इसरा बे माने शर्गिदारी कना तनकीद कना आरा अस्ते खबर गोशान तजिन जना शेगान जना चागर दे मखलू करा शेगान जा और हमा मर्दम किस्ते लते रोचा बाद हमें चीज़ा मर्दम हमें आया हाल कहते हैं कि पिला मर्दम आस्ते हैं यक सादी जुरता हो अतरा पावदा था वो ठंग था हालांकि अगर ये मर्दम दिलगुशी देख बनते निशानी हस्ते नादरही करे नादरही नहीं भले आस्ते इग्नोर कनक बा नजरअंदाज कनक बा धजन जनक बा शेगान जनक बा गुना आस्ता आस्ता मदान मदाना आईनी जहने था सुसाइडल आइडिएशन आयन का मतलब वत खुशी ख्यालात आइन जहने था वदी बुआन बनते और मर्दम मतलब वत खुशी नेमगार होते नुमा काया डिप्रेशन हस्ते काजानी नेमगा के शी काजेस चिया शी वजूहत चे शी सबब चिया के पर्चा मर्दम हस्ते गमजती आमाच बीते इसी हस्ते वजूहत चुना ज़्यादातर जान अगनबा और लखते अंची वजूहत अस्तां के ईशानी जरिया ईशानी सवाबा हम मर्दम हस्ते गमजती आमाच बीते
چشکے ساریہ ماں یہ چیز ربا اس کو تگت کہ اما ہارمون ہستا ہارمون امبیلنس ماں کیمیکل امبیلنس ماں یا کہ برین اما دماغے کیمسٹری کے ہستے آئینی تہا کمی بیشی کہتے ہیں سیروٹونین ڈوپامین یا کہ نور ایپینفرین یا کہ آدھی ہارمونز ہستاں آئینی تہا جہلی برزی کہتے ہیں مردم کم جتی آماچ بیتے دومی ہستے ہیں یہ وجوہات یا کہ سبب ہستے ہیں جینیٹکس بود کرتکاں جینیٹکس یعنی وراثتی اما نادرائی ہستاں کسی پسرا یک نادروئی آماچ بوتا یا کہ ماس نادروئی آماچ بوتا یا کہ بلوک پیروک نادروئی آماچ بوتا اور ہما نادرائی یہ زہگارا یہ نماسگرا ہم بود کرتکننتے اور ہستے ہیں ہمیں سبا گمجتی ہم ہمیں ہستے یک وراثتی یہ سبب ہستے ہیں وراثتی نادرائی یعنی ہم سبب بود کرتکننتے کسی اگر پس نادرا بوتا گڑا یہ زہگارا بود کرتکننتے ہیں ایتا چانسز زیادہ ہستن کہ آرائی گمجتی آماچ بیتے اور سیم ہی کہتے ہیں سبب اسٹریسفل ایونٹس گوشن نا اسٹریسفل ایونٹس یہ کہ تئی ہستے ہیں ہما زندگی تہا پیش کبتگیں ویل کہ تو زند مانے تہا کجاں ویل تی تہا ہستے ہیں دیما کبتگاں چشکے منٹل ٹراما بازیں ہستاں کہ وستے وحدہ مردم دیما یک واقعہ گستا مردم یک شریں یک دوست مردم ربطہ شتا یہ راستے یہ دنیا رہ الگ تھا اور یہ ہستے ہیں ہما مردم بابت ہوتی ہے جیڑی اسٹریس تا کہتے ہیں پریشانی تا کہتے ہیں تکان سوری تا کہتے ہیں یہ ہم وجہ بود کچھ کرتے ہیں بعضیں مردم ہستان گم جتے مردم ہستان کہ گم جتی آماچ ماں آئی زندگی تھا وڑیں ویل واقعہ غم درج رنج سکی سوری دیستگ آئینی چمے دیما آئینی دوستے مردم ہستے ہیں برگ بوتگاں جنک بوتگاں کشک بوتگاں اور ظاہر گپے اشرا یک منٹل ٹراما ہے اور مردم ہستے بار اشرا ہوتی ہے دوستے مردمانی بابت جیڑی تے یہ ہم ہستے مردم گم جتی تھا مردمارا دور دتے اور بعضیں مردم ہستن کہ ہستے مہر و دوستی را اسرا ہم آئی ہستے ہما زندگی ہے کہ ہم سفر ہستاں ہم راستاں یکی دھومیارا دھوکہ دیاں بعضیں جنک ہستاں نودر برستاں گم جلتی آماچ بنتے ہیں کیا دھوکہ دیگ بنتے ہیں یہ پارٹنر ہستاں ہستے راہ دیما آئینا دھوکہ دیاں دگا کنا گمایاں گو دھوکہ ورا وہ بعضیں بچکی نودر بر بھی ہستاں ہم ہستے ودیتا ای ہم سفر کیا رہا دھوکہ داں دگا کن گرا ہم گم جتی آماچ بیتے یہ دراستے گم جتی ہے سبباں اور بعض انچے مردم ہستن چاگر دیتا کہ آستے مالی جاورانی آماچا مالی جاورانی نگے گا مالی جاورانی نگے کی وجہ چاہیے زند مانے لوٹ واہگ پورا نہ بنتے اور ہما چیزیں لوٹن کہ ما پلان چیزیں بگراں یا پلان میں واہشت پورا بھی بلے مالی جاورانی نچو نگے گا کیا ای کارا کرت کرت نکنا سرجم کرت نکنا گنا ہم گم جتیے آماچ منتے ہیں وہ بعض انچی مردم ہستن کہ وستے وحدہ کسانیہ در کسانیہ آئینی سرا ظلم و زورا کی بوتا گڑا آہم منٹل ٹراما تا رواں اور مطلب یہ کہ آئینی دماغے تا انچکسن کہ ذہن تا یک زدگی ودی بھی تے ذہن زدگی مطلب منٹل ٹراما ذہن زدگی وشاں یہ ہما چیزیں کہ مطلب دیما یک ویلی انچکی ما ساری وش گئے تو کہ یک مردمی دوستی کے مردمی مردمارے الداں یا کہ مردمی جنگ بیتے یا مردمی برگ بیتے یا کنچی ویلے کہتے ہیں اناگتے یک ہما حادثہ بیتے ایکسیڈنٹ بیتے گوڑا یہ چیز بیتے ایک خیالات نہیں دروشما مردم ذہن تھا بنتے ہیں اس راستے منٹل ٹراما گوشاں مردم یہ سے ٹراما یا کدی اس ہیں چا وست کرتنا کام بار بار مردم ذہن خیال کھائیں اور بعضیں ہستے ہیں میڈیسنس ہستاں کہ دوائی ہستاں دوائی یعنی وجہ دارو درمانی وجہ چھ مردم ہم ودیتا ہما دارو درمانا ورق بندت کا ہم مردم گمجتی آماچ بیتے چوش کے بعضیں بی پی اے درمان ہستاں یا کہ واب گیچن درمان ہستاں کہ مردم واب نہ کبھی اور واب گیجیے واسطہ مردم انچی درمان ضروری وارتے یہ ہم مردم راستے ہیں ڈپریشن نے مگبراں گمجتی نے مگبراں وہ بعضیں ہما کرونک ڈیزیز ہستاں یا کہ کوہنی بیماری ہستاں یا کوہنی نادرائی ہستاں چوش کے شکریہ نادرائی ہیں
ڈائبٹیز ہیں اور دلے نادراہی ہیں اور بعضیں درد دور رستاں مردمہ رسیں گمجتی آماچ کرنتے اور چاگردی ناانصافی تو مطلب اس نے اکثر پد منتگیں چاگردانی تہا ایردستیں راجائیں سرا یہ بیماری گیش پمش کا بیتے ہیں کہ آئین سرا ظلم و زورا کی بے قصاص بیتے ہیں مردم شریں وڑیا گبجت کرتنا کان شریں وڑیا ہوتی اس نے حیالان درشان کرتنا کان یا ہوتی سیاد و عزیز و وارسی لوگا شتنا کان حال پرسی کرتنا کان مردمگری کرتنا کان مطلب آرہا چاگردس تا ہما کی زورا کستان اور انچو دبائنا کہ زند مانے درستین چیزاں چیزیں بھر بیتے ہیں آئی وشی پلگ بنتے ہیں آئی درستین چیز پلگ بنتے ہیں ٹوٹلیں چاگردے سرا مطلب مردم مچاں کی اما جبر شکار بیتے ہیں مرا ای وڑیں چاگردانی مردم کستے گم جتی آماچ بنتے نوما کایاں باوس کنا ڈپریشن ٹریٹمنٹ والا کہ گم جتی علاج چھیں گم جتی ٹریٹمنٹ ہے یا ڈپریشن ٹریٹمنٹ ہے دو تہرم یکی فارماکولوجک ٹریٹمنٹ ہے اور یکی نن فارماکولوجک ٹریٹمنٹ ہے سمپلی وہ ارزانی لفظاں نن فارماکولوجک ہمائیں کہ تو آئیے وتی استعمال نندگ پادائے وتی خیالاتانی مٹکنگ یا کہ ہما گم جتیں حیال استن کی طرح گمانی نے گبرا آیاں تو وتی نندگو پادائے گا تو مٹکنے اور اس نے لتیں چین طرز و طریقہ استاں کہ ابید چھ دارو درمانا تو اس نے وتی اس نے گم جتی علاج کنے اور فارماکولوجی کمائیں کہ تو اس نے درمان زورے گولی بعضیں قسمیں گولی استن ٹیبلٹس استان تو آیاں کارمرز کنے اور آستیں تئی ہما گم جتی علاج بھی تھیں نو نن فارماکولوجی کے تا مستیں استیں علاج جیسا کہ ایکسرسائز ہیں ورزش ہیں مردم کے ورزش کنتے ہیں گنا مردم ہما جسم یا کہ باڈی مسلز کے استاں آچونا ٹینشن تھا مطلب اسٹریچ باں ان تک کچاؤ کے آستیں مہر بنتے اور مردم جان درد کنگا لگی مردم استیں اما کیمیکلز کے استاں امبیلنس با مردم گم جتی آما چبیتے وادی تک کہ مردم ورزش کنتے ہیں گورا مردم جسم تہا ہونے روانی یا کہ بلڈ سرکولیشن شریں وڑیا بیتے آکسیجن سپلائی گیش بیتے مردم دماغر آکسیجن رسیتے گڑا مردم کستے حشاش بشاش بیتے مردم وش بیتے مردم اما کیمیکلز کے استاں سیروٹونین یا کہ انڈورفین یا کہ نورپینفرین یوڑیں ہارمون کے استاں ڈوپامین یہ استیں خارج بنتے مردم خوش بیتے ودتا مردم ورزش نہ کہ ایک جگہ نندی گڑا مردم مسل زنتا کھچاؤ کہتے مسل زنتا ٹینشن کہتے گڑا مردم اس میں ہارمون کہتے ریلیز نہ با مردم گم جتی آماچ بیتے اور مردم اس نے نن فارماکولوجک ٹریٹمنٹ تھا ورزش اقبلائیں ورزش تھی ورزش یعنی ذہن داری اور دومی شیں کہ ڈائٹ وراک تو چونے ورے وراکان تا لہتی انچیں وراکستان کے تو وراکان ورے ہمیں کے ساریا ما ہارمون زانی یا کہ نیورو ٹرانسمیٹر زانی بابت اگر جتگت یہ استیں تو وراکا ورے یہ گیشا چگیش استیں دماغے تھا بیدا بیتے ودی بیتے ودتا یہ گیش کی ودی بیتے اور مردم خوش بیتے اگر ایشانی کم بھی بیتے اور ظاہر مردم استیں گم جتی آماچ بیتے وراکان تا مائی گے سبزی پھل و فروٹس استاں ایشا مردم چکا کے اما صحت مند خوراک استاں کوشش ہمیشہ نہیں نمگا توجہ زیادہ بنا ایشا بوا اور بعضی انچی وراک استاں کہ وراکنی ورگا مردم استیں گیش اچ گیش صحت مند بوگا یا جان سلامتی بوگا چے بیزاریں مردم استیں نادراہی آماچ بیتے نو گوشتیں ماہی گیں ہے کہ ایشانی تہا استیں یک امینو ایسیڈ یا کہ امینو ایسیڈ استیں آروشن ٹرپٹوپین امینو ایسیڈ کے آرا تیستیں جسم زوری تیں سیروٹونین بنائی نہیں تھے ہما وشی ہارمون یا نیورو ٹرانسمیٹر سے ہمارا بنائی نہیں نیورو ٹرانسمیٹر سیروٹونین کے بنائی نہیں تھے سیروٹونین بنانے کے واسطہ ٹرپٹوپین پکار بھی تھے جس ہمارا ودیتا تو مائی گوشت ہیک ورے گنا یہ استیں جس ہمارا یہ ٹرپٹوپین رسی تھے جسم استے ہمیں ٹرپٹوپین ازودی تھے
सेरोटोनिन बनाए नीते हैं सेरोटोनिन के मर्द में ताकि भी मर्दम हशाश वशाश भी खुश भी थे कोशिश मर्द में हमें भी जोत मर्द में हमें भी कहते हैं पजान सलामती व्यवस्था ये वराकां गेशा गेश मर्दम हुआ और बाज़ अंची वराकस्तान के आस्ते हैं तो वरे जिस्मरा नुक्स थावांदे हैं चुशके ज्यादा तो चाह वरे चाहे ता कैफीन नस्तें तो वरे कैफीन आर्जी सतह तई से जहन ता खुशिकारी सर्ज लेवल रो पीक लेवल रो वादी था कि अमा कैफीन के असर खत्म भी पदा मर्दम हार्मोन लेवल जहला रो चट मर्दम मस्ते डिप्रेस भी थे और अच्छी की शिरकनी वरा का सन चॉकलेट अस्ता या के रोगनी पराई करते हैं पतकगे रोगने ता पतकगे चीज अस्ता ये खराब अंगुर रोके पप्पो के पकोड़ाएं समोसाएं ये इसते मैदा खराब करना और साथ साथ मर्दम रस्ते गमजती आमाच भी करते और दुहमी के शराब व बियर अल्कोहल ये असते मर्दम हम गमजती ने होगा भा परचा कीशानी वर्गाचे मर्दमे के असते अमा केमिकल लेवल असते केमिकल लेवल एम्बेलेंस भी मर्दम गमजती आमाच भी थे नु गमजती असते अमा नन फार्माकोलॉजिक तो कुछ कने या के ये हम नन फार्माकोलॉजिक छी साइकोथेरापी उशनते साइकोथेरापी ये हम नन फार्माकोलॉजिक असते ट्रीटमेंट है ट्राक थेरापी छरा उशा ट्राक थेरापी पमशका उशन के गप्पो बावस्ते दरमियाना या के गप्पो हाले दरमियाना कम्युनिकेशन है जरिया छे अमा साइकोथेरापिस्ट असते या के साइकोलॉजिस्ट असते या के मेंटल हेल्थ प्रोफेशनलिस्ट असते आ तो रवे घुमाई डिस्कस करने गप जने गप बावस कने आतरा लहते तर्ज तरीका असते सोच दनते सर्व सोच दनते तो गुणा होती बीमारियां या जहनी नादराइया मैनेज करत कने साइकोथेरापिस्ट मतलब गमजती ये इलाज कान तो रवे ओदा वती स्टेन टोट ले गप्पां जने के उती अलामत बयान कने कि मां ये ओरा ये साबा मना ये ओरे ख्यालत काया तो गुणा साइकोथेरापिस्ट शोन का आ तरह उसी के हमा ख्यालात हमा गम हमा परेशानी की काया तरह परेशान करना तरह थकान सुर करना तो छिपे मा मतलब ये ख्यालां चावती जहन कशे और ईशानी जगह हमा वशी हमा जगह के तो शुतगे तो वशी तरह महसूस बुता तो वशी मार तक हमा ख्यालात चोती जहन तकारे मतलब आस्ते गप्पे गाले जरिए ते त्रांची लते सोच सरदा कि तो अर्जानिया होती है हमें ख्याल खराबी ख्यालात कशित कुर्त कने और तो वस्ते होती से जहन हम नादराइया शरीर वरिया इलाज कुर्त कने और साइकोथेरापी था हस्ते कॉग्निटिव बिहेवियरल थेरापी हस्ते या के इंटरपर्सनल थेरापी हस्ते इंटरपर्सनल थेरापी जो मंगोस के साइकोथेरापिस्ट कहते हैं हम पेशेंट के दरमियान एक रिलेशन जोड़ भी थे और एक की दुनिया को गप गाल का गुणा हस्ते आईनी हम बीमारी या के नादराई हस्ते इलाज भी थे नु हस्ते गमजती है या के डिप्रेशन है ट्रीटमेंट है दोहमी तार हस्ते फार्माकोलॉजिकल ट्रीटमेंट है फार्माकोलॉजिक ट्रीटमेंट इशन के तो दारू दरमान जान तरह कुछ के तो रवे आई कर होती है दुरुस्ती गप्पंग जने हमें अलामत अनि बुनियादा आचारी के तो खुजाम मस्तिन गमजती हम बाजें पद तारस्तान डिप्रेशन बाजें तारस्तान हमा हिसाबा तो आतरा दवाई दनते ड्रग्स दनते तो हमा टेबलेट्स वरे शरबते हैं शनिता एंटी डिप्रेसेंट्स हस्ता एंटी डिप्रेसेंट्स अंता मुख्तलिफ एसएसआरआई हस्ते या के एमएओआईज हस्ता या के ट्राईसाइक्लिक्स हस्ता या के ईसीटी एसआरआई हमेशा के सेलेक्टिव सेरोटोनिन रीअपटेक इनहिबिटर्स ये हस्ता ये दिशिता हस्ते सर्टालिन ड्रग्स हस्ते हमें काया और देखिए बाजें दवाई हस्ते एम एओआईज हस्ते मोनो अमाइन ऑक्सीडेस इनहिबिटर्स ये हम लतिन दवाई हस्ता ट्राईसाइक्लिक्स हस्ता और ईसीटी इलेक्ट्रोकॉग्निटिव थेरापी के दमागे सरा तो इसमें तक कुछ कने के इलेक्ट्रिकल करंट थ्रू अच्छे थी ट्रीटमेंट भी ये चीज़ आखिर अल्लाह ने के तरी हमारा सक्का मेंटली सक्का डिसऑर्डर भी या कि सक्का गनोक भी हमारी अवस्था मतलब डिप्रेशन था ज़्यादातर या के हम नन फार्माकोलॉजिक ट्रीटमेंट भी थे या के हमारा लते में दवाई टेबलेट्स हमें टेबलेट्स जरिया थे इससे
दिमाग से इलाज भी नू ये परेशान कोने गप्पे नहीं और ये इसते अलामत मर्दम बेचारी और चिक्का की बीते मर्दम डायरेक्ट से रुजू पे का साइकोथेरापिस्ट करा या कि साइकोलॉजिस्ट करा मर्दम जहनी नादराई असते इलाज अच्छा ये किसते हैं डिप्रेशन या कि गम जती है साइन एंड सिम्टम्स आई ट्रीटमेंट आई काजेस इशानी सरा हल सरा मगबजत गुड सरा लहते हैं मनी अमा अंचे गप्पं के अमा गम जती बनी आदमानी ये गप्पं शर्रें वड़िया मनी गोश बिदारा के पर्चा के गम जते मर्दम अक्सर मायूस बनते हैं और डाल चार कनक बनते हैं भले मर्दमारा मायूस वो ही नहीं और गम जते बनी आदम के अस्ता आए गप्पे वास्ता हिचवरा तकांसुर मबन ये जिंदगी इंत बड़े बड़े जिंदगी मर्दमारा अंचे राव सीम सराम बार तो रसेनी कि आज जाहे छारी आत्रा पान तहारी आवती बांजुल मान शांतगन ये तहारी ये बेवसी ये बेतवारें जहा बड़े बड़े मर्दों गोती जिंदा हम हमें सवाल जुस्ता बिना कन कि आया मन जिंदग बुओगे लायका या मर गे लायका मनी मनी वड़े बनी आदम की होती जिंदे सरा बोजिन मनी जिंदग बुओग अल्लमी हमें जुस्तानी दिर चारा गम जती गुशन यानी डिप्रेशन हमें चीज़ें नाम है भले ಏಗಪ್ಪ ತಕಾಂಸುರ್ ಮಬೆನ್ ಪದಾಹಂ ಮಂಗುಶಗಾಂ कि ಏಗಪ್ಪ ತಕಾಂಸುರ್ ಮಬೆನ್ शर गोश बिदारे अगन तो अन्नु सहकश गए अगन अन्नु तो मनी येगप्पा गोशदार गए गुड़ा बिजां के तई जिंदमान हलास नहीं तई जिंदमाने किस्सा अंगत हस्तिन तो हमा देव आइए तो हमा रुशने के आइए वट आइए रोशन यक कसाने अदारों के वास्ता निजोरिन तो हमा देव आइए कि आइए वट कसाने अदारों के वास्ता निजोरिन निजोर अल्लम हस्त भले आइए रोशनाई नमुर्तग आ अंगत मिर मिरांग किन मिर मिरांग जनगाएं आस्ते जिंदग बुओगे जोहदा का नगाएं पुरा ई गप्पे वास्ता परचा मर्दों परेशान बीबी तकांसुर बीबी ते मर्दों मस्ते गमजती आमाच बीते ये गप्पे वास्ता हिचवरा तकांसुर बुओगी नहीं के गमजती या कि डिप्रेशन तई निजूरी नहीं बल्कि एक नादरोही वो नादरोही इलाजस चुस्के तपारा इलाजस कुल्लगारा इलाजस मलेरिया तब भी टाइफाइड भी या कि छोने हम तपे भी आयर इलाजस डिप्रेशन और गमजती हम इलाजस हमें पे मा इसी वास्ता हिम्मत सबर तोकल दुस्तान चगेश वती नज़दीक मर्दमानी कोमक हमदर्दी ज़रूरत मर्दमार गमजते मर्दमारा जोहदा में भी के चागर देता खुजा मर्दम गमजती आमाचे गुरा आई वो हमदर्दी पे कहने यार मेहर बेदे तो एक कदी चारे तक तो कदी द्रचकानी निमगा चमशांगता तक द्रचकाना चारे तक के सारते मोलुमान द्रचकानी ताक अंचुश कपन खुशकाएं बुंड मिकबंद मर्दम वहदे के द्रचके नेमगा होती चम्मा शांक दंत तो द्रचका चारी पूरा मर्दम ताहमी मारीत के द्रच मुर्तक द्रच खुशकिन भले ये वड नहीं ये द्रच जिंदगिन ये द्रच मायूस नहीं ये द्रच अस्ते वदार या यक अस्ते सारते यक बहारे मोलुमे वदार अनिश्तक के हमा बहारे मोलुम कहते हैं मन मनी अस्ते हमा खुशको खुशकी के हमा टाम के स्थान मैं या हमा खुशकी बोंड के अस्ते हमें चीज़ें वदार हैं कि यक बहारे कहते हैं मनी शांक खुशकी शांकान चे दोबर सब्जें ताक अस्ते बरोबूर कनान कनन तो पदा मन यक सब्जें द्रच की जोड़ बिन पदा छूट जनान कनन और वाकई तो पिचार के हमें द्रच कहते हैं पदा हम हंची एक बहारे मौसमी कहते हैं कि मर्द हमें द्रच दोबर सब्ज बीते हैं दोबर बर्क कनते हैं मर्दम हम हमेशा आए मर्दम परचा परेशान बीते कि मर्द में तहा हंसते सक्की के सूरी के परेशानी के मर्दम एक गप्पे वास्ता थकान सुरमा बीते अगन तो ये वहदा दम बुर्तग थकान सुरे मायूस से भले तो नमुर्तगे तो जिंदगे ती साह रवा वो आए गाएं तई चम सलामत तई दस्तुपात सलामत तई जान सलामत बुरन तकान सुरी वो परेशानी चे मानी दारत सबर पिकन गो तहारिया जंग पिकन होती अंदरे जीवाए रोजना तामुर बुआ मेल दिला मजन कन
صبر بکن ودار بکن کہ پتو اما یک بہاری روچی پیدا کن یک روچی کہ تو چو ہما خشکین درچکے پہ اما درچکے پہ اما دوبر بر کنے بور کنے دوبر تو سبز بے آباد بے اور دیمترا جنزان کن اتی گاما مدار وشی روچ تی ودار انشتگام یہ گپا میار مکن پادا چا ایو کیا پاد بیا ایو کیے دیوالا آدم جک بکن وتی درد و دوراں وتی غم و سکیاں وتی مردمان گندرشاں پکاں چا آیاں کمک بزور تانکی تی اندرے درد و دور لہڈ و پاہار دربیان و تی گرانی بوجھ ہلاس ببید زندمانے تہا بعضی مردم انچی استند کہ آیاں مہر راہا درو وارتگ آیاں وتی جند آیاں آئینی جندے ہم سپراں رائے نیاما دروہ تگ و یلدا تگ چاہیے گپا سکا تکا سرند پریشانند گمیگند بلے یہ مایوس بوگی گپے ہونے بقول اردو والا انڈیا ہو گیا تو کیا ہوا تم تو ابھی باقی ہونا بری بری مردم قصیارہ گوندلے جہلان کیا مہرداں وتی زندمانا تیوگی زندمانا پا آئیا ببادن وتی وشی وتی ساکیمی وتی اما ارزش داریں واد وتی تیوگی زندمانے تیوگی وشیاں پمائیا ندرکاں بلے یک انچے روچے کیت کہ ہما مردم تی یہ سرجمیں قربانیاں بے حال کند ترا راہ نیما یلادن ترا دروہیت تو چاہیے گا پانچو بیوان کو تکانسر بے تو انچوش مارے کہ تی دل چکانچے پہ ما ٹکر ٹکرن اور پتو یہ دنیا حلاسن پتو یہ دنیا تنگ کو تہارن تو انچوش مارے کہ تی ساہ و نفس بند بو گائیں تو انچوش مارے کہ آسمان تیسرا ڈیر گائیں دنیا تی واسطہ کٹی تگو حلاس بو تگ بلے یہ وڑ نہیں یہ گپا گوش بدار آ مردما کترا یلدا تک آ مردما کترا دروہ تک اوشو تک آ تئی نبو تک آ تئی درد نماریت آ کہ آتی دردہ نماریت آ کہ آئیا ترا دروہ تک ہما کہ آئیا ترا گریوائیں تک وہ ہما کہ آئیا تئی بے سہو بھروسہ پوش تک ہما کہ آئیا تی دل پوش تک گوڑا یہ گپا بجیڑ تکان سر مبو کہ آ تئی نبو تک اور آ تئی نبیت اور شربو تک شو تک اور تئی جان چھٹی تک ودی کی توگوں آئیا شرری کر تک یہ تئی وتی جوانی بوتا یہ تئی وتی شرری بوتا داگا وہ ہمائی کر تک تو وہ نہ کر تک نزور ہمائیں تو نئے تو پرشتگے بلے تو شنگو تالا نئے یہ تئی سوب مندین تو مرچی زدگے تو بلی مرچی زدگے بلے یہ زدگی تی باندھتے محکمی مان زمان تی یہ زدگی تی باندھتے طاقت انت تی یہ زدگی باندھتے گانی روچانی واسطہ تی ہمت انت حوصلہ باندھتے روچا تو دوبر پاد کھائے تو دوبر بچکندے تو آگپاں یلکن زندمانے کے سہانی آ درونتے کرتا سا چٹوند کم مرچیا چا گوتا مہر بکاں گوتی جندہ گپ کنک بندات پکن وتی جندہ سوال پکاں وتی جندہ جس پکاں وتی جندہ استے مہر بدے تی زندگی ایک قصہ سک مزن بعض ڈولدار و زیبائن ہما قصہ کہ تو آئیے تہا پرشتگے آئیو کا یک تھا کی بلے تی زندمانے ترجمی کتاب ہونے مرچی پاد بیا وتی چمانی ارساں پکاں وتی پچانی دزام پٹپ صاف بکن و گوتا یہ گپا بکن کہ من پدگرانی یلا کنگا وتا پریشان و تکانسر نکنا وتی زیمان دوا بکاں و گوتا یہ سوگندہ بیور کہ من وتی زندمانے آیو کے روچاں ڈولدار و زیبا جوڑ کنی من دیما جنزی یہ گم منا ہچ کٹ نکنن وشی دیما منی ودارا نشتگن پمن ودار کنگان من پمن یک باندھتے یک آو کی روچی پمن ودارا انت اور وتی استیں درستیں گما درستیں استیں پریشانیاں یلا پکاں یہ استیں پریشان بوگی چیز نہیں مردم چکا کی جیڑی پریشان بھی ہمیں کا پرشی اور دیم طرح استیں ہمیں کا اینی واسطہ مشکلات جوڑ بھی تھے اور گوڑ سرا ماں ہوتی استیں راجارا گوشگ لوٹی کے مطلب پاد بیان مایوس مباں اور کجا مردم یہ کہ غم جتی آما چھے
gisai ta hakapta abete po ta kar pe ka o tiste au ke rochani wasta jot pe ka minnat war